بونجور et bonsoir à tous et à toutes. السلام عليكم أزفلاون. دونك اليوم جينا نديرو لكم اون فيديو من نوع انبوكسينغ. دونك اليوم راح نديكم اون فيديو على انبوكسينغ. شريت تليفون من سيت علي اكسبريس. شريت لو تليفون ريدمي نوت 10 برو. دونك ريدمي نوت 10 برو لا فيرسيون 6 جيجا تاع في الرام و 128 جيجا في ميموار دو ستوكاج. دونك اون فا فير الانبوكسينغ قدامكم. راح نفتح لو كولي. هاوليك لحقني لو كولي. دونك ابري نديكم اون فيديو سبيسيالمون تشوفوا كيفاش تتبع ان كولي تاعك كي تشريه مع لي اكسبريس، كيفاش تتبعو من الديبي حتى يلحق لك عندك. دونك راح نفتحو هنايا ديريكتومون قدامكم لو كولي تاعنا. هذا لو كولي هذا التليفون هذا شريته لو 31 مارس 2021. فلاشين خرج من الحدود تاع لاشين تبعت في الطياره لو 3 افريل 2021 والحق الالجيري لو 25 صادت خرج من ليطاب تاع دخل لو سونتر دو تري تاعنا في الجيري لو 25 افريل 2021 والحق البلديه تاعنا هنايا وراني الحق لو 29 افريل 2021. انا حتى اليوم باش جبدتو. دونك اليوم باش جبدتو رانا لو 3 مي 2021. دونك هاوليك راح نفتحو لو كولي قدامكم ونشوفو واش كاين فيه داخل لانبوكسينغ تاع لو تليفون ريدمي نوت 10 برو. هنا بيان سور هنا يعطيكم كاع لي دوني واش تاع واش كاين داخل. هنا سي دي انفورماسيون بيرسونيل راني خبيتهم، لادريس نو برينو التليفون تاعك يجي فيه. انا درت سكوتش هذا باش ما يبانش المعلومات الخاصه بيا. دونك جو في اوفرير لو كولي تاعنا. راح ديكوفري معانا اون ديريكت لانبوكسينغ نتاع هاد لو كولي. فوالا كيما رانا نشوفو هاوليك كيفاش يجي لداخل الكولي تاعنا. نشوفو العلبه هاوليك ريدمي نوت 10 برو. هاوليك يجي محمي داخل هاد الساشي كونفلابل فيه الهواء راكو تشوفو هنايا. دونك إلي بروتيجي باش هكا كي يروح في ترونسبور ايريان ولا في الشاحنه ولا الاخر يكون بروتيجي وما يصرالوش لي ديغا. دونك إلي بروتيجي. هاي لك العلبه نفتحوها نجبدوها. دونك هاوليك هذاك الكاش. دونك هاي العلبه تاعنا جات مغطيه في الساشي. لو ريدمي نوت 10 برو. دونك هاوليك مغطي في الساشي. نجبدو نحولو الساشي هذاك هكذاك. هاي لك العلبه تاعنا. لو تليفون طون ريشيرشي بار لي ساجيريان اللي راه داير سوكسي في هاد الايام لو ريدمي نوت 10 برو. هذه النسخه تاع البرو ماشي النسخه تاع نوت 10 باك. ريدمي نوت 10 برو. دونك هذا فريمون تليفون قنبله. دونك شوفوا العلبه قبل ما نفتحوها كيفاش تجي لداخل. جات مليحه. ريدمي نوت 10 برو. هنا شوفوا هنا ما كان والو. هنا كتيبه هذيك. هنا مواصفات عندك ريدمي نوت 10 برو برونز. هنا خيط لا كولور تاعو برونز. فيه 6 جيجا دو رام و 128 جيجا دو روم دو ستوكاج. دونك اون فا لوفرير. دونك نفتحوه. دونك هنا يجي دايما لاصق افيك دو بتي سكوتش له. نفتحوهم. جو في utiliser ان كوتو بور كوبي هاد السكوتش. هاوليك اللي منا و لوتر كوتي. خلاص سي بون. بسم الله. فوالا فتحوا العلبه. هاي اللي فتحنا العلبه. هاي اللي كيفاش تجي. دونك تجي مع الاول هاد البواطه هادي. راك تشوف مكتوب هنا ديزايند بار ريدمي. تجي هاد البواطه هادي واش تجي فيها. نفتحوها نشوفوا واش تجي فيها البواطه دي الفوقانيه. هاي لك يجي عندنا هذاك المسمار. هاوليك المسمار هذاك اللي يجبدوا به لومبلاسمون اللي يديروا فيه لا كارت سيم لابوس نتاعك تاع التليفون ولا لا كارت اس دي. دونك التليفون هذا يقدر يرفد دو كارت سيم تاع التليفون ويرفد اون كارت اس دي. هاوليك. دونك الانتيريور واش يكون عندنا هنا
لي بتي ليفري هادوك تاع المود دومبلوا اكسيتيرا، لوزر جيد، دونك لو مود ديتيليزاتور هنايا ولا لي جيد ديتيليزاتور هنايا، ويجي فيه لونتي شوك هذاك هنايا. هاوليك لونتي شوك نتاعو شباب، هذا لونتي شوك ديالو، هذا سي امبورطون انسان يستعملو ويديرو في التليفون باش يبروتيجي التليفون تاعو. جي لونتي شوك والاخر، دونك اون مي دو كوتي لونتي شوك ومنا. دونك نديرو هايداك، نجبدو التليفون نخلوه شوفو اون ديرني على حال، شوفو تحفه قمه روعه. نخلوه دو كوتي اون اتوندون شوفو نكملو شوفو واش كاين داخل البواطي هذاك. دونك نحو هاد الكرتونه هادي هنايا. واش يجينا الانتيريور؟ عندنا لو فامو شارجور نتاعو تاع ريدمي نوت 10 برو. عندنا ان شارجور فاست شارجينغ، معناتها شارجور رابيد اللي يدعم الشحن السريع تاع الهاتف. هاوليك نجبدوه تشوفوه بني او كبير في الحجم تاعو كبير. سي ان شارجور كاليتي اللي يدعم الشحن السريع 33 واط. كون نقراو هنا نلقاو بني سي تكري الشحن السريع 33 واط، دونك يسحن بسرعه. شوفوا الخاصيه هنا بني انا تيريو هنا وين ندخل اليو اس بي هذاك بني اورانج شباب، والله شباب هايل. فا افيك لو كابل يو اس بي تايب سي، كابل يو اس بي تايب سي كيما تشوفوا هنايا. هاوليك ثاني كيف اون اورانج تايب سي هنايا، عندك هنا اورانج ومن جهه هذيك يو اس بي اورانج. دونك هذا سي شاحن الترا رابيد، دونك يشحن سريعا. دونك في نص ساعه، في نص ساعه الشارجور هذا يشارجي لك التليفون تاعك حوالي 60%، وعندك واحد الساعه يتشارجا لك 100% التليفون. دونك ماشي كيما لي زونسيان شارجور ومن اكسترا التليفون لازم تضرب كاع تضرب 3 سوايع ولا 4 سوايع وانت تشارجي التليفون باش يلحقك 100%. صافي هاوليك. دونك التليفون هاوليك تحفه روعه، لو ريدمي نوت 10 برو. شوفوا ريدمي نوت 10 برو 108 ميجا بكسل كواد كاميرا، فيه 4 كاميرا. 108 ميجا بكسل هي الكاميرا الاساسيه تاعو، لا كاميرا برينسيبال. 120 هرتز طو رافيشيسمون تاع ليكرون، سي ان ايكرون اموليد سوبر اموليد. لا طاي تاع ليكرون تاعو 6.67 بوس، 6.67 انش دوت ديسبلاي. فيه دوبل او بارلور من فوق ومن تحت تاع الصون، دونك سي ستيريو. وفيه ان بروسيسور تاعو كوالكوم سناب دراجون 732 جي، دونك 8 ملم هاي بيرفورمانس بروسيسور. هذا سي ان بروسيسور قنبله. تليفون يدعم الشحن السريع 33 واط فاست شارجينغ. عنده ان باتري انورم تاع فيها 5020 ملي امبير اللي تشد بيان سور. شوف كي تكون تستعمل هذا في التليفون هذا في استعمال نورمال عادي، منا يشد لك نورمال 2 جورني نورمال. اللي يكون عنده استعمال قوي وانطونس ولي جو ومنا اكسيتيرا منا يشد له اون جورني كومبليت، وما يخفالكش تحطو نص ساعه يشارجي لك 60%. دونك فريمون ساعه يشارجي لك كومبلي. دونك نحولو البلاستيك نتاعو باش نشوفوه. شوفوا ريدمي هذا نحولو باش بور ابريسي تحفه من ريدمي. قنبله تليفون القنبله كيما نعيطولو. شوفوا دونك هاوليك شوفوا ليكرون. دونك هاوليك شوفوا فريمون تحفه هذا لو تليفون ريدمي نوت 10 برو. هاوليك فيه ان تيترو هنا في وسط، هنا فوقه كامل في الوسط تاع الشاشه هذه سوبر اموليد بور لا كاميرا اللي يديروا بها سيلفي. هي عندها 16 ميجا بكسل، الاخر تحت تخرج دي فوتو سيلفي اكسترا اوردينير. شوف في الاكرون تاعو هذا الزاج هذا تاع الاكرون تاعو فيه بروتيكسيون غوريلا غلاس 5، معناتها يقاوم الخدشات والخبشات والاخر، ويقاوم الصدمات. كون يطيح لك الناس صعيب باش يتكسر، يفو فريمون طيحو بعنف باش يتكسر لك. دونك فريمون تحفه. شوف دونك سي ان ايكرون سوبر اموليد اللي une qualité فيه une qualité de couleur et d'image منها extraordinaire. وشوفوا لا بارتي هنا انفيريور. فوالا عندنا هذا التيكي اللي رجعت نحيه. فوالا نحيوه. شوفوا لا كولور برونز هذه اللي اكستراوردينير. هنا اللي فيها اون فيرا، هذا لا بارتي تاعو انفيريور
il est fait en vert. شوفوا comment c'est brillant. ولا كولور هاديه بني سي راح ديغرادي من تحت حامقه بلوس تطلع الفوق تولي موان حامقه. شوفوا دونك موان فونسي فير لو سي اون فير. وكيف فيها ان بروتيكسيون غوريلا غلاس 5. هنا سي لي كاميرا تاعو. الكاميرا فرونتال 108 ميغا بيكسل. الكاميرا الاساسيه فيه كاميرا 8 ميغا بيكسل وفيه واحده 5 ميغا بيكسل. دونك هاوليك التليفون تاعنا Redmi Note 10 Pro et comme on peut le voir ici l'anti choc هذا بلاستيك انتي شوك لتحتها au niveau de la prise USB Type C. عندنا هاد البلاستيك هادي qui se referme lorsqu'on ne charge pas le téléphone. On la referme باش كنديروها في لابوش نتاعنا ميكونش عندنا دي ماتيير ولا نقولوا لابوليش اللي تجي في اون جينيرال في الجيوبه ولا لا بوسيير ولا اكسترا ne pourra pas rentrer à l'intérieur de la prise. هذه هي USB Type C. Et كيف نشوفوا لو تليفون هذا Redmi Note 10 Pro il est très beau. بون لازم نمسحوه بان شويه تحت على لي دوا. شوفوا il est en vert fait protection Gorilla Glass 5. l'avant c'était في l'écran avant وهنا في لا فاس arrière. دونك هنا عندنا لا فونت وين يجيو لي دو كارت سيم اي لا كارت اس دي لا كارت ميموار. عندنا بتيت رو هنا وين اون انترودوي بتيت هنا بتيت كلي هادي بور اوفرير لا فونت هاديك. نوز الون لو فير فوالا il faut pousser voilà il faut pousser un petit peu et la glissière تخرج. Donc voilà avec عندنا deux positions ou deux places où mettre on peut mettre deux cartes SIM et avec une carte SD. Et عندنا le choix on peut y mettre voilà carte SIM وحده carte SD وحده. Donc on la remet à sa place. Voilà. Donc bien. Donc تشوفوا l'épaisseur تاعو il est très mince. التليفون هذا très léger 193 grammes. très beau. الله يبارك ما شاء الله. Sur le côté on retrouve هنا le bouton تاع الباور on retrouve le bouton تاع الصون تزيد وتنقص منها et le bouton تاع الباور هنايا اللي فيه البصمه فيه لومبرانت ديجيتال باش تشعل وتطفي التليفون. هنا لا بارتي باس عندنا في لا بارتي باس عندنا هاوليك لونطري تاع لافيش تاع تيب سي يو اس بي تيب سي هذيك. عندنا لا سورتي تاع الصون منا من تحت كيما عندنا لا سورتي تاع الصون من الفوق. دونك فيه سي ان صون ستيريو من الفوق ومن تحت. عندنا الاخر تاع لي زيكوتور لونطري تاع لي زيكوتور باش دير لي زيكوتور. وفيه هنا تانيك لو سونسور ولا سونسور تاع الانفراروج هذاك اللي يخليك تتحكم عن بعد بالماتيريال الكتروميناجي كيما التلفزيون ولا كليماتيزور ولا الاخر. ابي تاصالي دير اون ابليكاسيون اللي تتحكم كلي تيليكوموند التليفون تاعك تتحكم في هذا الماتيريال الكتروميناجي كيما لي تيلي ولا كليماتيزور اي اوتر. دونك شوفوا l'écran تاعو c'est un écran énorme de 6,67 pouces. et شوف الحكمه تاعو صادق كي تحكموا بيدك
فريمون إلي اكستراودينير، خفيف، اللون تاعو خفيف، إلي طري ماس، هنايا رقيق بزاف، هنايا في السمك نتاعو شوفوا رقيق بزاف وخفيف، طري ليجي، تليفون اكستراودينير. دوك نشعلوه على حال. جو في فولير هنا دوك نعطيكم رابيدمون الخصوصيات نتاعو. نبداو نقراو الخصوصيات نتاعو هكذا، اون فا ديكوفري اونصومبل. دونك نبداو بليكرون. لا طاي تاع ليكرون سي 6.67 بوس. لا ديفينيسيون تاع ليكرون هذايا سي 2400 x 1080 بيكسل. تكنولوجي d'affichage سوبر اموليد. فريكونس دو رافريشيسمون تاع ليكرون سي 120 هرتز، الوغ لا بليبار دي تيليفون فيهم 60 هرتز، اللي تخلي التليفون تاعنا يكون تري رابيد. كي تجوز من ابليكاسيون كي تفتح لاباري فوتو وتغلق وتجوز هذه من البوان لبواحد اخر. دونك 120 هرتز. دي بي تاعو تاع الكونسونطراسيون عندك 395 بي بي. الستوكاج تاعو فيه 128 جيجا دو ستوكاج. يتقبل اون كارت ميكرو اس دي، دونك il est extensible au TG8. دونك البيرفورمانس تاعو فيه ان بروسيسور سناب دراجون 732 جي. لا رام فيه 6 و 8 جيجا، دونك حنا هنا في لا فيرسيون هنا تاع 6 جيجا هاديه. لو جي بي يو تاعو سي ان كوالكوم ادرينو 618. فréquence du processeur 2,3 Go. CPU c'est un octa-core. Finesse de gravure 8 nanomètres. عندنا l'audio تاعو فيه nombre de haut-parleurs فيه زوج، دونك فيه منا من التحت وفيه منا من الفوق، دونك ستيريو. لا باتري تاعو لا كاباسيتي تاعو سي 5020 ملي امبير. Et technologie de la batterie, bon, donc c'est les batterie Lion. Batterie amovible là, chargement sans fil ما فيش. La charge rapide, فيه la charge rapide. Puissance de la charge rapide 33 watts. Système d'exploitation تاعو فيه c'est un Android. Version du système d'exploitation Android 11. Interface Android MIUI. Assistant Google Assistant. Appareil photo تاعو caméra fait 108 mégapixels, 8 mégapixels et 5 mégapixels, 2 mégapixels. Nombre de capteurs arrière et avant كامل كاين 5. Définition enregistrement يقدر ينرجستري حتى ل 4K. Donc 30 IPS. Flash arrière, flash LED. Flash à l'avant ما فيش. Stabilisateur d'image électronique فيه. Taille de photosite 0,7 nanomètres. Ouverture d'objectif photo 1,9. Ouverture second objectif photo 2,2. Capteur photo frontal 16 mégapixels. هذه كاع قلناهم. يقبل لي كارت نانو سيم كومباتيبل دوبل سيم. يقدر يكون فيه دو كارت سيم كومباتيبل 4 جي وي. دونك ما فيش لا 5 جي. هذا الحاجه اللي ماشي ديفو باسكو 5 جي مازال ما راهي متوفره. دونك version Bluetooth 5.0, NFC oui, version USB 2.0, prise jack oui, type de connecteur USB Type C, GPS فيه. الكابتور d'empreinte digitale اللي تجي هنا في الكوتي فيه، هنا تجي هنا في الكوتي هنايا في البوطون هذا باور. اكسيلورومتر اي بوسول الكترونيك فيه. جيروسكوب فيه. انفراروج ما فيش. كابتور دو لوميير امبيونت فيه. البوا تاع التليفون il fait 193 غرام. épaisseur 8,1 ملم. دونك l'épaisseur تاعو هنا 8,1 ملم والبوا تاعو 193 غرام. دونك سي بور سا ماشي ثقيل وهايل، تشد في اليد اكستراوردينير. لا هوتور تاعو فيه 164 ملم. لارجور 76,5 ملم. دونك لا كولور تاعو برونز هنايا، هذه لا فيرسيون برونز. كاين البلو كاين الكري. دونك لابارونس تاعو سي ان ابارونس فير. راك تشوفوا هنا، شوف تشوف هنا سي دو فير فريمون فيه لا بروتيكسيون كامله. غوريلا غلاس 5 سي ان تيليفون كلاس روعه. لانديس دو بروتيكسيون كونتر لو سي اي بي 53. معناتها هذا التليفون لو كان يطرش تكون برا وتكون تصب شويه شتا ما يتمخلك شويه ما يصالو والو. لو كان يطيح لك في الماء رابيدمون تعاود تجبدو ما يصالو والو. واشنو سي ان بروتيكسيون ماشي باش تخليه تغمق وتدخلو داخل الماء وتخليه. دونك هذا سي لو كان يتشمخ رابيدمون تعاود تنحيه وي يحكم ما يصالو والو. دونك فوالا on va l'allumer. نشعلوه. Voilà, il est en train de s'allumer.
MUI MIUI ميو كاين اللي يقولوا ميو. هاوليك ينستالي جوست سكوند. دونك راح تجوز اون بارتي دو كونفيغوراسيون تاع لو تيليفون MUI 12 yours alone. Donc on tape ici pour l'étape suivante. L'aura, on choisit la langue française. Française. Vous pouvez choisir n'importe quelle langue, arabia ou la autre. Peut-être du texte, c'est pas la peine. On passe. Sélectionnez votre région. Voilà, l'Algérie. Choisir un clavier. Choisissez le clavier par défaut que vous utilisez lors de la rédaction des emails. Ok, sur Gboard. Conditions générales d'utilisation, accord utilisateur politique ou maintenant. Il faut cocher un j'ai lu et accepter. Autre suivant. Vérification de votre carte SIM. Pour l'instant, on n'a pas introduit de carte SIM. Pour lancer la carte SIM, veuillez consulter le manuel fourni avec l'appareil. Donc, on ne va pas introduire. Il capte les réseaux Wi-Fi. Pour l'instant, nous n'allons pas installer le réseau Wi-Fi. Ignorer. Autoriser la recherche. Autoriser les applications et les services à rechercher des réseaux Wi-Fi et les appareils à proximité à tout moment, même si le Wi-Fi et le Bluetooth sont désactivés. Autoriser les applications et les services disposant de l'autorisation d'accéder à la position à utiliser l'emplacement de votre appareil. Nous pouvons recueillir régulièrement des données de localisation et utiliser de façon anonyme afin d'améliorer la précision de la localisation et les services géolocalisés. Envoyer des données diagnostiques, contribuer à l'amélioration d'Android et nous envoyer maintenant. Je la décoche, installer des mises à jour ou maintenant. Accepter. Donc, empreinte digitale. Donc, on dit empreinte digitale. Définir le mot de passe. Définir l'écran de verrouillage avant d'ajouter votre empreinte. Schéma. De votre mot de passe. N'oubliez pas le mot de passe, c'est compris. Bon. Pour l'instant, on dirait un schéma barca. Ajoutez votre empreinte digitale. Maintenant, on doit ajouter l'empreinte digitale. Il faut cliquer plusieurs fois dans le capteur et retirer-le lorsque vous sentez une vibration. Ajouter avec succès. Donc l'empreinte déjà a été ajoutée. Je clique sur terminer. Mise à jour automatique du système, envoi automatiquement des données diagnostiques, programme d'expérience utilisateur, localisation. Classique ou la tiroir maintenant. خليها classique. Configuration terminée. OK. Donc هاوليك تشوفوا l'écran vraiment حاجة affichage قنبلة قنبلة قنبلة. هاوليك. Par exemple, la caméra, شوفوا il est donc هاوليك شوفوا كيفاش le passage d'une application à une autre très rapide. C'est une fonction de l'opérateur. OK. خرج دخل خرج. Il est vraiment très rapide, excellent. Donc MashaAllah, Allah يبارك. Donc je recommande fortement l'achat تاع le Redmi هذا Note 10 Pro. C'est un téléphone classe formidable, شباب هايل, فيه كاع لي كاركتيرستيك ريشيرشي اكتويل, يعني شغل كاع لي كاركتيرستيك الهايلين. عندك ليكرون سوبر اموليد 6.67 بوس, بروتيكسيون غوريلا جلاس 5, عندك كاميرا برينسيبال تاع 108 ميجا بيكسل, عندك شوفوا كيفاش عامل ديزاين تاعو شباب, طري ليجي.
tête léger, la puce de main هايله خفيف 193 grammes, vraiment extraordinaire. Donc je recommande le téléphone fortement. Donc j'espère que la vidéo عجبتكم. Je vous dis à une prochaine vidéo. إلا عجبتكم la vidéo تحبوا نديركم des unboxings حد اخرين, laissez-moi des commentaires, ديروا لنا des j'aime, partagez la vidéo هذه au maximum. وهذا التليفون شريته علي اكسبريس, شريته اون بروموسيون 277 اورو. سي لا فيرسيون 6 جيجا de RAM et 128 espace de stockage. Donc c'est le Redmi Note 10 Pro. Donc je vous dis à une prochaine vidéo. Et قناة cuisine Ania Amir vous souhaite bon visionnage. À la prochaine vidéo, Inch'Allah. Ciao.